بسم اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ پاکیں نام ءَ۔ فرید بلوچ آں شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ پاک تمام واجہاں صحت سلامت بکن و ہچ گناہ سختی و سوریں مگنداتیں۔ آموزش تنبورہ فرید دہمی جلسہ۔ خب، گوش کن۔ ادک تو مثلاً گو کہ مسیں قلندر مسیں، شاہ بانزیں مریداں مسیں، تو ہنچو گو ادگا۔ خب، شر ریتمی چے بو اودتے تنبور ریتمی؟ جک جک۔ نو بارے می جک جک بجان بدون وانتین۔ برو۔ جان۔ جان۔ خب، چہ بزرگواران توجہ کنیں، اے نودربر فرید و استادی ہم واد بوتہ از اولین جلسہ تا اے وہدی۔ الان تقریباً پنجہ، یکیں پنجہ صافی کرتہ، یکیں پنجہ۔ نو چند چیز فرید جست کنیں، ایوا جواب داں، بخاطر چی کہ نودربران تا ذہنش برو۔ ہو فرید، ادک تو مثلاً تنبورہ جتے، تو توضیح بدے، اے دست سرسیمان چونکا بریں بارے، اے دست سرسیم چونکا بریں بارے توضیح بدے، اول، اول۔ وتے چے پشت ہے؟ خب، ایک وت پشت ءَ گریں، آر چون کنے، او تو بمیرا؟ ویلی کنے، ہاں، پس جہلا کہ یہتے داشتا، بالا رپتے، ویلی کنے۔ خو نو کس کہ پیت کہ اول تنبورہ بلا ببو، چونکا تنبورہ بجانت؟ چونکا بجان مثلاً؟ خو؟ خو؟ ہے بلا چونکا بکن، اول چونکا بکن، تمرین بکن، یاد بگرے چکتو۔ ہو، بار بجان۔